xadiidka marka ducada ku timid ee qiimaha badan ha la joogtooyo, ha la laasimo, ha la barto, yaan laga tegin, waa tawxiid khaalisa ku jira. Marka laa ilaaha ila allah waxdahu laa shariika lah lahu lmulku walahu lxamd, ilaahu tawxiid iyo waxdaaniyo keligii loo qiro, shirkiga laga takooro, mulki iyo boqortooyo ilaahay loo qiro, mahad iyo mudnaan rabbi loo ogolaado, awooddiisa aan xuduudda lahaynna ilaahay loo qiro, kadibna dhib iyo dheefba ilaahay keliga lagu xidho subxaanahu wa tacaala. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. آخر كان وحا كجرة إيه وحا بن آدم كبت باده وحوي إلهي ودواشيه سكلية من بطأ به عمله 40 كبرتين لم يسرع به نسبه. إن الله لا ينظر إلى صوركم وأجسادكم وإنما ينظر إلى قلوبكم وأعمالكم وعدالتي ربي سبحانه وتعالى. الضون والبوح كسبته لها ما كسبت وعليها ما اكتسبت. من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبيد. انا اريهين هبل اي رويال فاميلي اي بقرتوين هاي باور بيكون وحاصر المشقية الضومها وحا الوهر وسدا وادون كادتك اللغب وسدا. اما عند الله سبحانه وتعالى الا من اتى الله بقلب سليم عمل صالحا أم باك الشقي إلهي سبحانه وتعالى أكتيس. ولكن مشكلة إن مركز صلاة كبر ذكر اللي وحي في الثياب وير وتحس المسلم كبرت أو ضل ضل صلاة كدي بلا هنا وشريك يش. هذه هي المشكلة اللي بتطلع كاس كتب وحده لا شريك له بالله ذا وأن بين فلك هذه فعل كذبة بيني وحده لا شريك له. الله وح كلو ذاك عبادة كلو ذاك أود كلو وداغا حكمك وح والبا الله وح كلو وداغا ما تشيرو بعد ليلة مر والبا إلهي بعد وحيد سفرنا واتاقي كل قيد مركز مساعدك كدين كي سكت دكتورة بلاية دا والقسن علزو يستاقي كتابك القرآن كله مسو دجنين اللغم ما مولوه أضمها إلهي موحد نواد شيئا أتكب حدا وحالي لسو يستاقي أولياء الله يأديك آفو صو مشكلة ما إلهي يان لو شريك يلي اسكبرت مسلدان وأساس وحيبها كرورنا وفروع إلهي سبحانه وتعالى وحو كان بضيها يا آدم وحو ليه وأنا أذكر الله بن إلهي أنك سواء لك لا صاره حقوق ده إلهي وإن بنان كالردقو بين بينتها الله اسكا إلهي عيدا صومالي ويل حقيقة طلما سلك يمكن مقالة جوكتان يقول مكا الله أساس يمحال لديها dhagax dhig baa la sameeya. Tawxiidkoodu uusan kugu fadhiisanin waxaadu waa balcan baacur, waa halbacaad lagu lisay, waa xoog doofaar lagu eriyey, waa muruq dhaanta lagu tumay wey. Maxaa laga faa'iidi caamada Soomaaliya dhaantada iyo waxyaabahan iyo bardoodanka oo dhan uu dhib yahay oo dembiya way ogaayeen. Saa darteed meesha walasaqada iyo shiribka iyo dhaantada lagu tumo markay ardaashu iyo dhalinyaradu ka dareeraan waan yaasiimi jiray, qur-aan baan ku akhri jiray. Maad garanaysaa dhulka wuu dhintay, ilaahay baa lagu caasiyey, bal dhulka ha la nooleeyo. Wadaaduhu waxay ula fadhiisan jireen yaasiin iyo qur-aan. Daciifnimadkooda marka hore kurayda kala fijin ma hayaa, hadhow bay la soo istaagayaan, dhulkii baan yaasiimaynaa. Oo marka hore lagu tumahay maxaa u kala fijin weyday. Asaaska waa masalatu tawxiid, masalatu tawxiid iyo ilaahay in loo shariik yeelo ama aan loo shariik yeelin masalo aayad qur-aan iyo xadiid kaaga baahan iyo ijmaac iyo qiyaas midna ma ah. Waa masala caqliya fitriya adoomada ilaahay uu ku duubay qalbigooda iyo maankooda maskaxdooda uu ku duubay wey. Walidaalika yidhaahdeen xanafiyadu alislaamu wa min alaxkaami alcaqliya, islaamku waa xukum caqli ah, ma aha xukum sharci ah oo bimacnaa ilaahay laga sugay subxaanahu wa tacaala oo addoomuhu aysan garan karin. Axkaamtu waa saddex qaybood: axkaam sharciya iyo cuquubo iyo tawxiid weeye, waa saddexdaa. Mid kore tawxiidka ah ama shirkiga ah ilaahay waad caqli ku sii adaa garanaya. Laba shay inay isku mid yihiin iyo inay kala duwan yihiin ma ayad qur-aan aad ka sugan ay kuu sheegtay iyo xadiid nabi iyo saxaaba mise caqli aad ku garan kartaa? Ii jawaaba.
نن مدو ين عصبة إزجار فريست إني كلا دوين هين ما يد قرآن كسوة يكوشكت التماثل والاختلاف من حكم عقليا مسوى حكم شرعيا وحكم عقليا كويس فانا نمليني التفرد والاشتراك شيء شيء اللي قوني يلو ين احد كلا لو ذاتيو وحلو قدره مع عقلي بات كوكرا مس شرعي بات كسويسا وذات بس ورقة غريبة وقبت وحول ضع إلهنا أقل قالوا شيخ عبد القادر أقل قالوا هرئ الصحو لأن وحول إله كل جبان أقل رعي لا بذا إني كل دوينهن بقرآن بدك سوي مس عقل ياخذ قرنيس لأن رida وحول سكوك قدر إلهي يو أضون كله لأن وحول إله كل جي أضون كله ما أقلي لأن كأنهم واحد يوم مفرد يا هاي مفرد ومفرد حقوني له مفرد للذبح بالله سبحانه وتعالى نين كنا مشرك ما هو شرك في اللغة العربية وامحي شركي لغة منهج كي كتب الفقه محقق مرتين شركة الوجوه شركة المفاوضة شركة الأبدان شركة العنان شرك الشرك هو محي وجعل نصيب في شيء أما هو ضرب نصيب أو المساهمة في شيء بنصيب إن شيء شيء هو قدر طلب شيء إن هو ولا تشسه مربد الجورعي هي بريادي هي إله تصار شدي هي توكلك هي عبسدي هي رجيه يا خوفي إلهي أوليس كقدرة محاطة لغة وعقلا إيه كذا كتاب القرآن كأوليس لغة وحلوله نين كاني هل شيء أو جورع أما تلاسارة شاء أما عبسية أما طواف أما صلاة أما بري يدعي تقمع أما عسك الله الله عسك ولا شيء كقدرة إلهي إيوه أوليدي هذا قرب أيدين شجعين أنا كم رأي عدد لما يلا يلا هذا نمان جيل عيل حرنا كشبنا إياه سجاشن إيوه سجاشن إلا بده أما كود ما لهاس كود يسكنه وأيه السماء إلا ده سوقع نمان روفته هاي عمر ويس كود هاي اللي يا الله أنبياء شو أولياء الله إلبيا لكم بيليه المثال سودري لا بدر بيترين هيين لكن انت اصلا كقبت انا وسعود ميلو سعود دق دق هاي ادان الله الله وحان كبقين بدو الله في بحيا قال لي الله وانبياء شو اولياء الله البي لك لغه وعقلا ما هذا هو محيا اي كذا كتاب القران كا يا وهابيه يا صوفيه يا وحي سيستي حق ايغا دق waa maxay nimankan awliyo iyo anbiyo iyo alluba isku dareen waxay ka codsadeen biyo geela lagu waraabo halahan irmaanka lagu waraabsho inay wada keenaan ninka maxaa leena mushrik lugatan wa aqlan ninki halihi markuu waraabi ilaahay keligii baryeena alliya allow il biyo la keenay ku gaabsaday maxaa leedii baryadii muxuu ku gooni yeelay allah subhanahu wa ta'ala نينكا سواء محل لغة وعقلا موحد نينكا نا ومشرك هذا هو الحكم وحكم فطري وما بهن آياتي حديث ضب الله كواه وحبال العيور دار يكور محبال العيور دار ما عيور دار وحنا نقول هذا عيور دار قول مو يمادا نينك سيدا يجري ما العذاب هضو جاهل يهاي مسوى لو عذور دار ومسلك له وعقوب عقوبه لمن قال marka dambi ku dhacdo wadaniga uu xaq duubto waxa ay furay inaan ku caafiyana waan leeyah inaan ka argoosto ku boqojiyana waan leeyah ma tamisan ma allee aad ku dambaabtay aad u shariigiyeeshay inuu ku cadabo naar kugu waariyo inuu ku caafiyo waa kariim rahiim asagay u taala subhanahu wa ta'ala misalatul uquubat wal adab luguma labo luguma khaldo al ahkam al aqliyya al fitriyya daruriyya وحيوان ما لهن دوبر وروريجا هي حتى وابي دين شيء خوانا وين دين ما هي كواس علك حرن كشوي يواس كحكم وحيدونا شكت
warkaygan advantaan wey addoonka sidaa u khaldamay aakhara marka la tago ma la cadaabayaa waa xukum ii dambeeya axkaamta aan lagu garan karin caqli iyo fitro iyo aan lagu garan karin waxaa loo yaqaan axkaama sharciya la wadciya salaada duhurka inaan marka qorraxdu weecato aanu tukanno oon afracood ka dhigno oon maqrib saddex ka dhigno markay gabal ku dhaco aan tukanno cishaha markuu ay dhammaato caweertu aan tukanno fajarku markuu ogta dambe ay dilacdo aan tukanno waxaan caqli ku garan karna maaha yaa laga sugayaa alla laga sugay am lahum shurakaau sharacuu lahum min addiini maa lam yu'min billah qul araaytum maa anzala llahu lakum min rizqin fajacaltum minhu xaraaman wa xalaalan qul allahu adina lakum am cala llahi taftaruun saa darteed baa la yidhi waman yushrik billahi faqad iftara ithman cadiima sidiisuba shirkigu waa iftirahaas iyo been abuurkaa wey ilaahay baa tuhmaysaa ood quursanaysa ood aamintay inuusan keliya kugu filay qolyahan reew waafatay markay waraabsanhayeen hadday aaminsan yihiin ilaahay keligii inuu halaha maanta waraabin karo awliya ambiya maysan ku dareen ma taamisa maaha aniga been la dhadhooba ma aqaan falkaadu af iyo adin waxa ka yimaadaa wuxuu ku duuban yahay qalbigay wadnuhu ku duuban yahay waa qaacida fitri way yaqaanaan waxay dhahen wixii uurkaada ku jira hee afkaa kaa xada marka horeed shariig yeelaysaba intaadan ku hadlin shirkigaan afkooda ka soo bixin meeshana bakhtiday oo dhimatay urug iyo maxal malax iyo maal ka buuxdaa saa darteed culimmu waxay yihiin shirkigu asalkiisu waa dulmi waana tanqiis iyo quursi iyo ilaaha tuunto waa dhannu sawin birabbi alcaalamiin malax xun bad alla u qaaday inuusan kugu filayn keligii ku deeqi karin keligii dhib kaa celin karin caqiidada ay hadda qoyska idiin sheegay duqeydii allah ka waarasay ay ku aafoobeen kufaaru quraysh way yaqaaneen beri bayna ka ahaayeen suuratu isoo qabta zumar قل أرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله بضر هل هن كاشفات ضره أو أرادني برحمة هل هن ممسكات رحمته قل حسبي الله وأنص وأصرح آية في كتاب الله كفار قريش إني آمن سنايين إلهي بأقون الله الضر ينفع با آيات كعد قرآن كما جرتو nabigaa xujaysanaya markii su'aashu waa maxay waa istifhaam taqriiri oo inkaari ah waa lagu inkiraya wayna og yihiin maysa ka murmin quraysh waxaa la yidhi kama jawaabi karaan oo way aaminsan yihiin qul xasbiya allah calayhi yatawakkal lmutawakkiluun ilaahay hadduu dhibaato ila doono addoommahanaad caabudaysan laati hubal iyo cusay manaati isaaf iyo naa'ila ma dhibkaa ma iga faydi karaan maya wey mayay leeyihiin quraysh hadduu naxariis rabbi ila doonana addoommahan aad lugayseen mahor istaaga naxariista maya hadday habduba saa tahay soo maxaa isku dhammaaday qul xasbi nabaa low ka seexaalay taad ku dhaadaatay iskaga tag waxaad naar baa quwaxi doontee idabdaray u dan leeyihiin addoonka waa la lugooyey oo wadaadaa ku kaajay oo caamadan cuurdaarkeedii iyo howlaha ii kaaday hadda maxay yihiin mushrikiin warka halka ha taagnaado xataa alashaacira oo marka aanu howlo kale maaganay ku duulo oo nambeer bisel kaga kiciso ma taqaanaan way aaminsan yihiin xataa qabla sharci intaa nabiga lasoo dirin calayhi salaatu wasalaam oon wixii lasoo dejinin mushrigna waa la garan biluqati walfitra muwixidna waa la garan biluqati walfitra شيخ الأشاعر وشيخ الإسلام حتى يقانا الأستاذ منصور البغداد عبد القاهر صاحب كتاب الفرق الفرق بين الفرق وكتاب عيار النظر وكتاب الأسماء والصفات والناسخ والمنسوخ وكتاب أصول الدين محوليها قبل بعثة محمد انت النبي بالله صو ساري نينك إلهي غير كي عابدة أما الله أشريكي لأدونك ومشرك وأنا كافر ملحدة إلهي كلي كي عابدون ومؤمن موحدة laakiin wuxuu yidhi hala cadaabo ama ha la janneeyo waxaa laga sugayaa xukum shareecada laga sugayaa ashaacira waxay garteen
يا ولدك يسوون اسلوب ضوء ما يقرا لا اي هذول وحي كلين اشعار وطائف اهل بدع زنادق بلايا دغايا جهمي اشاعره ما تريدي سلفي وهابي احد قباه مشرك با مسلم مشرو ان كان وداده ما انت شيخ السلفيه يعني انا واقانه جاحدي جراجسو وتقنا من امره هاوشي على بخل دمي حكم الشرعي الهي موين احد كلا اوسنجين كرين عقلي فدرا انكو غران كرين واغوني عقابتي عذابكم واغوني فلك الروح اوسمهيو هلغو تلمامنا واغوي صدح ما يسكو خلدني ني غيرك عابده هيا اول اولياء الله اولادك او روب يبيك وعدو كان سوين ده تاغن جبي ومحمدي ذو قوه مع تبيده جبي كو هيا اولياء الله وي الله ما هادو يو حكوليين وحا اولي يمد ما دام جاهل يا هي شرك لما يدهد شرك ما كفر ما وأدو يدان تد بالله وسكو يسوداتك محمد وريح عن كسي وان قورعي وروح عن محي قورع لما يدهد دل لما يدهد وروداتك سمانا دل ما يمادا دل سوكا دي كيسو سعليك القلان يمدعي ان كالقوي يقربي وحمضا صميني محال لا يدهد العذر بالجهل ولا عذر بالجهل يدن بيه فالك انسى من مقعي وحسان الدلي محمد بالله وانا ويعكسي فالكان يروح انه قاتل يا هي وحنا قورع يا هي مع عقلي بالوقرتا اي اللغية في طرميس شارعة كسويسة يسس كا خالد من توحيد كي شركه ومسألة فطرية عكرم بن ابي جهل رقي يعوها دور كان النبي ويجري فتح مكة في الحل والحرم هل قد له صوبان يا ذو دبل ويعايد وصحابة بيروجين قالوا ويك الخير دري ما كان رقم حيون بوقت قال قبا شروه ان بدا هاي هي قال بدا ورقم حم باكر ورقم حم ايوه نيمان كان النبي ويحول ماش لغو اركبا وان وجدتموهم متعلقين باسار الكعبه فاقتلوهم مركي مكان الله سوق قال بعري عكرمه دون بقو دعي شام يا ملها اسعد برطمه بطن مكان لمري نسايب انه كسو مري طيب برتوا امك الله مريو اي بدك علي ضوفنا كعي قليه صار راي عامض هاي عربت الجاهليه وحيد انه نول بل اله هذه يركا قبصده نوم من نينك ناخود هاي كابتن كاي دونتا ودا خول مايا دونتا ايغا قريبنا هلكان بدا مكه لمر هايو الهي يركا حما قبطان انا هوش خبير كو الا كلي بريا هذا وضعنا دونت ويقص نفر اذا كبت بعد ما هي بس وركي سبع لقات كل اله كل يجيب على بري عكر مالكاس وحكو فهمي حول هذا مبضبة قد هذا اله كل يقول يقول بد بعد هاي بري انا كل يقول بايب بد بعد اله واحد يقول اقتها وبالله كو قادم ما تدتني قبت بعد ان محمد كن غضاء طوبات كانوا اسلاما الهي يركان وتين كسود دقال هي ان محمد كن غضاء لما هذا يثبت وحي قدرين ويبرقون كو اجيين كو الى يمه مر الله ويبدبادي سيدي بكو اسلام عكرمه هي فطره وي فطره مساله التوحيد واساس اسك السوغا ان يدها وحده ولا شريك له هدونا اله شرعي كو قبستان ودحون كو قبستان ودبريده كو قبستان وحل بات كل دغتان هدو حقنا ترى المسلمين باندو كوفيد ولي غشتا انو يلين باي إن عبد الله حسن محويل إلى أن حريستوحنا أقدام فرنجية أما ألد أبو سيدة أما أريك أبو قلة أما أورك أبو أورر الشهادة بيري إسلام ما هلو نقو إلى هنا أن مؤرا أن أنا ما أقلان كربو مسألة الولاء والبراء فريسيرية ما يفهمتي أصدق هذا سنة هاين إلى أن يكون رقبت وهر النصارى يا ملحدين يوحنا يا جرجيس بدون نقول الله يدين عبد الله يا عبد الرحمن يا ولها مجرين تاريخ ديبو اخري باشان اسك السوق اديك عشو اصحي مايو صلاه بحين اوسو ريس عشان اصحيني ولو اشركوا
لحبط عنهم ما كانوا يعملون. آيات آخر سورة الأنعام سديد يطبع النبي يا الرسول مسلسل يطبع بأي مسليح يطبع بإلهي كسو الشيك أنبياء الوحى القبصرية مرقز هذا عام يرهب معلم حارف دائنا شرك حيوكم مرت إلهي وحكوها القبصدي لي يطبع النبي سديد يطبع الرسول مركز إلهي وحوله ولو أشركوا أنبياء شرك كما أصبح لكن معه عيدا صومالي ويش الجورع هي دبي وحقوق وسقاته اللي ويلي دبي ويل بلج عليا هدي ويل الجورع دبي محسوقها هي وسقى زيحان برت المري وله ولو أشركوا أنبياء هذا الشرك كل دعان لحبط عنهم ما كانوا يعملون. نبي محمد عليه الصلاة والسلام أفضل الخلائق على الإطلاق على الراجح من أقوالها العلم إلهي أحد كفض بدل ما أبور محل غيري لئن أشركت لا يحبطن عملك ولا تكون من الخاسرين بين الله فاعبد وكن من الشاكرين. هوشا إسك إلالية هوشا مرك أروق سوق أرو مير كأي قطعة أفدى شرتان أوجهاي حد جود بإجماعها وذلك وخبط بديا باتر وابنتين كما بط بديا وحجرا إذا شجع وحدثنا محمد بن عبد الله بن نمير قال حدثنا أبي أبيه عبد الله بن نمير الهمداني قال حدثنا هشام يعني بن عروة الأسدي عن أبي الزبير محمد مسلم الأسدي ومولاهم أيقى حري قل يا الزبير قال وحوري أبو الزبير كان ابن الزبير عبد الله بن الزبير وحوها يقول كيلا بين ود بن الزبير إن أنت حديث النبي كوري عليه الصلاة والسلام يقول كيلا في دبر كل صلاة صلاة والبقداش هذا حين يسلم مرك سلاما نقصد كذب لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا حول ولا قوة إلا بالله حيلت يا أود أن الله أهين مليهم أنت سيقدرت الرواية إيا ألابك الله سوسعت لا حول حيلت يا كارتو يا تاتيكو أن لين هي مجرتو ولا قوة أود مجرت إلا بالله إلا بمعونة الله هو إعانته إله مرك أود كقلية يا حيلت بموين لا إله إلا الله الله أن الله ينحق لقو عابد مجر ولا نعبد إلا إياه ولا نعبد إلا إياه الله أنا ساكاه إن ما عابدينه له النعمة نعمة هي برواق الله يؤهاتي وله الفضل ديرات هي فضل الله إسكاله وله الثناء الحسن أما ونأكسن الله إسكاله وفرساد كل واله هرمري النعمة له بيأهي الفضل له والثناء الحسن له جرى مجرد محله هرمري حصري يقصر اللي يفيد الاختصاص أو القصر واحد يجرتين لا إله إلا الله مخلصين له الدين عبادة صون أجوني لأنه نسافر ولو كره الكافرون ولو كره الكافرون إخلاص العبادة يا ديدا مشركين تاديدا وقال وحول هبك هبر بالصديم وقالوا إن إلهي كلي عابدنا ما وضينا إلهي كلي إلا عابد والله ودي مشرك إن حوم كسل لصي والله ودي موحد كإن جعل قد اكتوى الله ولو كره الجراجسة والجواحي والجاحدية ولو كره الكافرون